بسم الله الرحمن الرحیم الف لام میم پمانے اللہ پوئیگیم احسب الناس آیا گمان کئی خلق ان یترکو دا چپری بخودلشی ان یقولو دا جوائی دی آمنا ایمان روڑے منگا وهم لا یفتنون او دی با امتحان کی وان چولشی دی با تنگ نکڑشی لقد فتن الذین تاگی سرا امتحان کرو منگا پاغا کسانو باندے من قبلهم چومخ کے دینا فلیعلمن اللہ الذین بسکارکی اللہ کسان صدقو چی رشتنی دی ولیعلمن الکاذبین اوخکارکی اللہ دروغجنو لرام ام حسب اللذین آیا گمان کئی آغا کسان یعملون السیئاتی چی عملون کئی بدم ای اسبکونا دا چی بچ بشی زمنگنا سا بد ماغا یحکمون چی دی پیسل کئیم من کان یرجو لقاء اللہ سوک چی امید ساتی دا ملاقات دا اللہ فإن أجل الله لآت یقینا نیٹا دا اللہ راتلون کی دا وهو السمیع العلیم او دغا اللہ دیوریدون کے اوپوا ومن جاہد او چاچی کوششو کو فإنما یجاہد لنفسیم یقینا پیدا دا کوشش ازال لدا ان اللہ یقینا اللہ لغنی عن العالمین خامخا بے پروا دے دا مخلوقاتنا